içinde azat, kurtuluş olan içinde 1000 aydan hayırlı Leyle-i Kadri içinde barındıran mübarek Ramazan-ı Şerif ayımızı bütün ruhu canımla tebrik ediyorum. Mübarek Ramazan-ı Şerif ayının hayırlı feyzi ve bereketi cümle ümmet-i Muhammed'inin üzerine olsun inşallah. Biz her akşam yatsı namazından sonra 20 rekat teravih namazını kılacağız. Artı 3 vitir, ikişer rekat fi Recep ve Şaban ve belirma Ramazan. Sadaka Resulullah bima kal ev kema kal. Ve yine ev hadise hani de hikmet vel mazın de heye buvar bekeş xode yani kitabı ve yazkiren emri kahir yazkiren. Ev hadise Peygamber aleyhissalatu vesselam. Çi dibe çi? He Nebi Ramazan سر سه ماه ده سر روز شب سه ماه و روز ده پیغمبر خدا گفتی علیه الصلاة والسلام یا ربی تو حریب رجب حریب شعبان دشمن مبارک بکی دشمن دشمن صحیح بکی دشمن روزه بکی تو ما بگین حریب رمضان بگین افگر بخنا یا ربی تو ما بگین حریب رمضان الحمدلله اکثر خدا این عرده حتی ام بمری والله اف برکت و به شبه به حریب رمضان ده حریب قرآن نازل سری عرده بی ام سر خوش عرده را نگینه والله املک و حقه بگینه ام صحیح در باز بگینه ام تین عبادت خود بگینه بلانه ام تامش عبادت خود صح بگینه بلانه ام لذتش عبادت خود صح بگینه ام کبی حضور خدا دقه هر وقت مرو خدا ببینه مرو حضور خدا ده مرو عینا ولی مرو عبادت خود نش خود ولی بگه. دارا که آره به خاطر بشه و مشارف خاطر به خاطر بشه و رمضان مبارک. خداوند خیر و خوشی بخیر عالم و اسلام ده. بشه و و رمضان مبارک. شما را مبارک بگه و شما را پیروز بگه. عبادت مرتبه شموی واجبه و قبیل بگه. خداوند شما همیشه راضی بشه. استغفر الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سنة أبو بكر عمر عثمان أمير المؤمنين الحيدر. مرحبا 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 يا شهر رمضان المبارك. مرحبا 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 يا شهر رمضان المبارك. مرحبا. یا ربی من نیتا و مسئله نیت و روژی رمضان ده من نیت روژی رمضان ایصال حمیه از بگیرم یا ربی تقبل بگیرم. استغفر الله سبحانه ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لله تعالى الفاتحة.